ሃሌሉያ። እስቲ እንጸልይ። እግዚአብሔር ይመስገን። ሃሌሉያ። ውራሻዳ ላራባሶን ቴሬሌረቤድያ ላራባ ላራባ ላራባዶስ ሪፓዶ ላራባ አንተናማዲያ ላራባሾ ደለረዲያሬ ላራባ ላራባቱ አብ ጸሎት ከለና ቃል እግዚአብሔር ከነበቤ ባር ንስኻትኩም እቶም ቀደም ብትውልድኹም አሕዛብ ዝነበርኩም እቶም ግዙራት በታ ኣብ ስጋ እትግበር ግዝረት ብምምካሕ ዘይ ግዙራት ኢሎም ይፅውዑኹም ከም ዝነበሩ ዘክሩ። በቲ ዘመንቲ ካብ ክርስቶስ ዝረሓኩም ካብ ሕብረት እስራኤል ፍሉያት ነታ ኺዳን ተስፋ ኣጋይሽ ኣብዚ ዓለም እዚኣ ኸዓ ብዘይ ኣምላኽ ተስፋ ዘይብልኩም ከም ዝነበርኩም ዘክሩ። ሕጂ ግና ንስኻትኩም እዞም ቀደም ርሑቓት ዝነበርኩም ብክርስቶስ ኢየሱስ ኣቢልኩም ቀረብኩም ብክርስቶስ ኢየሱስ ኣቢልኩም ቀረብኩም። ሕጂ ግና ንስኻትኩም እዞም ቀደም ርሑቓት ዝነበርኩም ብክርስቶስ ኢየሱስ ኣቢልኩም ማለት ብምፍሳስ ደሙ ቀረብኩም። ንሱ ነቲ ኣብ መንጎ ዝነበረ ናይ ጽልኢ ከልካሊ መንደቕ ብስግኡ ብምፍራስ ነቶም ክልተ ሓደ ዝገበረ ሰላምና እዩ። ነቶም ክልተ ዝነበሩ ብኡ ሓደ ሓድሽ ሰብ ምእንቲ ክገብሮም ንሕጊ ምስትእዛዛቱ ስርዓቱን ኣፍሪሱ ሰላም ገበረ። ኣብ መስቀል ተሰቒሉ ብምማት ነቲ ጽልኢ ደምሰሶ ንኽልቲኦም ሓደ ብምግባር ከዓ ብመስቀሉ ምስ ኣምላኽ ኣተዓረቖም። መጺኡ ኸዓ ንኣኻትኩም ነቶም ርሑቓት ዝነበርኩም ሰላም ኣበሰረኩም፣ ነቶም ቀረባ ዝነበሩ ኸዓ ሰላም ኣበሰሮም። ከመይ ክልቴና ብኡ ኢና ብሓደ መንፈስ ናባቦ ንኣቱ እምበኣር ንስኻትኩም ኣብቲ ኢየሱስ ክርስቶስ በዕሉ እምኒ ማእዘኑ ዝኾነ መሰረት ነቢያትን ሃዋርያትን ዝተነደቅኩም ደጊም ደቂ ዓዶም ንቅዱሳን ስድራ ቤት ንኣምላኽ ኢኹም እምበር ኣጋይሽን መጻተኛታትን ኣይኮንኩምን። ንስኻትኩም ኣምላኽ ብመንፈሱ ሓዲርኩም ሓቢርኩም ኣብኡ ትህነፁ ኣለኹም። ኣሜን። ንጸሊ። እግዚኣብሔር ይመስገን። እግዚኣብሔር በወዱ ብክርስቶስ ኢየሱስ ዝተዓረቐና እንሆ ቅዱሳን ኣእዳውና ልዕልና ነዚ ኣምላኽ እዚ ተመስገን ንበሎ። ካባና ዝተገበረ ነገር ኣይኮነን ዝዛረብ ዘሎ፣ ንሱ ብደሙ ነንሆ ምስ ኣምላኽ ዘተዓረቐና፣ ንሱ ብደሙ ኃጢአትና ዘንጽሐና፣ ንሱ ብደሙ ዝቐደሰና ጐይታ ስሙ ይባረኽ፣ ስሙ ይባረኽ፣ ስሙ ይባረኽ፣ ስሙ ልዕል ይበል። ንሕና ርሑቓት ዝነበርና ኣሕዛብ ዝነበርና እንሆ ብዘይ ኣምላኽ ዝነበርና ግን ብክርስቶስ ቀሪብና፣ ብክርስቶስ ቀሪብና። ሕጂ ኣብ ሕቕፊ ኣምላኽ ኢኻ ዘለኻ፣ ምስ ጐይታ ኢኻ ዘለኻ፣ ኣብ የማን ኣምላኽ ኢኻ ዘለኻ፣ ምስ ህያው ጐይታ ኢኻ ዘለኻ። ስሙ ይባረኽ። ሃሌሉያ። ማዶላ ራባስ ካድያ ላራባ ላራባ ተመስገን ንበሎስ፣ ተመስገን ንበሎ። ነዚ ኣምላኽ እዚ ነቲ ቅዱስ ንባርኩም ብመንፈሱ ሕጂ ድማ ክምህረና ብቓሉ ክሃንፀና ክልውጠና ከሳግረና ሕማምና ፈዊሱ ክብደትና ዘበለ ኩሉ ኣራጊፍና ክንከይድሎም መንፈስ ቅዱስ ኣብዚ ጉባኤ በይንኻ ክትመላለስ ይጽልይ ኣለኹ። ናይ እግዚኣብሔር መንፈስ ልውና መገኘት ያስጨሆኛል ጥማትና ማታ አላቆም ማንኳኳቴ ልውና እስቲ ሙላው ቤቴ ልውና እስቲ ሙላው ቤቴ አሜን።
መገኘት እስቲ ሙላው ቤቴ መገኘት እረፍታል ሰጣቸው ላይኖቼ ሽፋሽ ትስኪያዩ ያንተ መገኘት ጉልበቴ ምስኪዝን ይንበርከክ ደጅ ዝና ናፍቆቱ አንተ ነህና ፍስሐዬ መንፈስ ቅዱስ እንደሌካለና መንፈስ ቅዱስ እንደሌካለና እነሆ ሎሚ ምጽንና አክኸውን ሎሚ ፈውስ ክኸውን ሎሚ ምንጋፍ ክኸውን ሎሚ ጎይታ ጾርና አራጊፍና በኽብሪ ብዕለልታ ብምስጋና ኣብ ቅድሚ ሃደው ምባል ክንክል ጎይታ እንደሌካለና መንፈስ ቅዱስ ይሰማኛል ምንም እንዳልኩት አውቀዋለሁ ጠረን ማዛ ይለያል ጌታ አንቱን ሳገኝ ረሳለሁ ምድር ላይ መኖሬ ላፍታ አውቀዋለሁ አውቀዋለሁ ጠረን ማዛ ይለያል ጌታ እሱን ሳገኝ እረሳለሁ ምድር ላይ መኖሬ እስቲ አውቀዋለሁ በልዎ አውቀዋለሁ ጠረን ማዛ ይለያል ጌታ እሱን ሳገኝ እንደ ጠልቀ እንደ ጠሊ እንደ ናፈቀኝ ካንተ ጋር በመንፈስ መሰንበት ናፈቀኝ ካንተ ጋር መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ እዚ ጉባኤ ዚናት ከጉባኤ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ነፍስ ወከፍ ንስሐክ ትቆጣጠር ነፍስ ወከፍ ንስሐክ ድስስ መንፈስ ቅዱስ ይድመካለሁ መንፈስ ቅዱስ በመልአት ንስሐ በይንኻ ንስሐ በይንኻ ንስሐ በይንኻ እነሆን ቃልካ ዝገዳደር ዘበለ ንመንፈስካ ዝገዳደር ዘበለ ካብዚ ጉባኤ ተነቂሉ ከይድ ይጽልያለሁ ካብ ኣሕዋተይ ተነቂሉ ከይድ ይጽልያለሁ ካብ ኣሕዋተይ ተነቂሉ ከይድ ይጽልያለሁ በጌታ በኢየሱስ ክርስቶስ በጌታ በኢየሱስ ክርስቶስ ኩሉ አጋንንት ወስራራ ዘበለ በኢየሱስ ክርስቶስም ካብዚ ጉባኤ እዚ ይውደቅ ብላለሁ ይውደቅ በኢየሱስ ክርስቶስም ይውደቅ በኢየሱስ ክርስቶስም ይውደቅ በኢየሱስ ክርስቶስም ማሰርት ዘበለ ሁሉ ይፈታ ማሰርት ዘበለ ሁሉ ይፈታ ሕዙናት ይጸናንዑ ሕዙናት ይጸናንዑ ውድቃት ይተንሱ ድኹማት ይበርቱ መንፈስ ቅዱስ ካብ ህልውና ካስተልዓለ በጌታ በኢየሱስ ክርስቶስ ብዘይ ባኻ ታይጽቡቓሎ ንድዩ ብዘይ መንፈስካ መንፈስ ቅዱስ ብዘይ ባኻ ወላሓንቲ ክንገብር ኣይንኽእልን ኢና ኣባኻ ንጽጋዕ ኣለና ኣባኻ ንውከል ኣለና እዚ ጉባኤ እዚ ጐይታ ናባኻ ሒዘ ይቐርብ ኣለኹ በኢየሱስ ክርስቶስ አምላኸይ ዕጋበተይ ባኻዩ ኢየሱስ ቀደምሲ ቀደምሲ ጐይታ ብዛዕባኻ ሰሚዐ ኢየሱስ አሜን አባይ ገለ ሰናይ ዘይወፅ እንከሎ አሜን
يسوس نسخا كل صبو تقبرو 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 منفس كدوس منفس كدوس منفس كدوس منفس كدوس ريبا ديالا راما شودا لاربا ديابوس ريبا ديالا راما كانتو ريمانو لاراما سكا ديالا رابا لاربا دوس روشكا ديالا راما لاربا دونتا منفس كدوس قدم سي قويتا بزعبا خاسمي حجيقن يسوس عيني برقز رياتك ني يسوس زدعمه ني يسوس زدعمه ني يسوس زدعمه ني يسوس زدعمه منفسو زده ساسو تقع عملاخ زبرتعو خبرينك زيابي هير خبرينك زيابي هير خبرينك زيابي هير خبرين منفس كدوس خبرين بزي باخات هاي تبوغ اللوني بزي نسخة Amen. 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 أدعونا نبخن الإعلان سباقنا نسخيها سباقنا نسخيها حيلنا نسخيها بغعتنا نسخيها قويتا حجي عبز خبدنا زبلا خلو إدكا حلف بلا لهم عبز خبدنا زبلا خلو منفس كحلف بلا لهم عبز شقرنا زبلا خلو إدكا حلف بلا لهم أتابرتعتي إدكا حلف بلا لهم أنه ثلاثنا يودعو ثلاثنا يودعو مخرع قانتي يفرس أجندو يكلب بلا لهم يسوس كريستوس حي الحمام كبز قبا هذه اللعال بلا الله كل ما عسر تذبل أخو اللي يفتح قويت هاي بارخة كالله منفس كدوس بسانا سلا ذلا إذا قبا هذه ناتكا قبا هذه سلا ذخونه لومي ببخيات زمت أتنب ستت أناني عاسلة تخييد
اسها ابخل متصنع لو مين لباس لا تتنكفو نلبنا اسلا تدهسسو سبع زيت انا نعو لو مين متصنع خونلو سبع قالا زسانو لو منفس قدس لو مين قال كاك تزاربو نبح خيم كلهلو جنزو وديو تسفا زغرصه لومي منفس كاك فوسو آمين منفس كاك فوسو آمين منفس كاك فوسو آمين حبات زبلك زلق سور زبله كلك تصقن محداس كخون محداس كخون محداس كخون محداس كخون غويتا امون املاخ مسانا سلاذ الله كبري بكال كبر كله تتقليلون اخيكم امين بسم يسوع امين تبارك سم اغزابير سمسغن يخون املاخ ردينا لومي ابكن مغزابير انون مساخوم كوينه زمهارو قال اغزابير عبيره زنببكو مبغسيه افيسون معراف 10 تحده معراف كلته كب 10 تحده جميرو زنببكو اغزابير مسكن اتوم تصفو ارستي تحزو نابتي زقربنا املاخ نقرب زبل ملختي زلني نابتي زقربنا املاخ نقرب حواتي هيوتنا نابرانا حسبيلنا قلتلنا ندحر تميتنا قال انا غير كاب سبات كنركب كندلي كلنا زبزح جزينا نحلفو نتسب كنقرب نالبات اب حدار زلنا ون ندحرينا ناب حدار قرم ممصانا نتان فتواس ويخا نتي تفتويو ناتكن خت غبريو مجمرا نخت قربيو تخفليو واغا بزحي اب گلگل علالات زعبا حدار كزرب كلو سمع خو حنت حساب نيرا عند سب من سبع يا بزح سمم سلا زينبرا نحاد سب كيدا نحاد طببنيا مخرت حتت نسب اي سي كم زخينو مكفو غرفو دليه نتايت معدن مسبلتو نتي ميستر كنغركي نتا حساب كنغركي كاب امبسا چغري امصليلوا ذا سبزيا كوان بساج اورغتمص اي تشجرت شعو تي مخارين تايل مخيروا كوان بساج اكل چغرغتمصي كاب كالكسي نسب اي كها خمي عين الطبب غير كتقم خمت خلسي اي طفاكن يلو قرما خلون ري ابزي دلي يزلخو ذا سبزيا نزان بساك تقربو زيكون چغر موسار زيكون خبيدو وانيرو نتام بسا مغرابي نتام بساك تقرم معلتا توسيدو لا خون يخل منالباتون كلتا بقي حدا بقيون ودي اتخون نياتم سغان دهابتي اك تقربو يسوس غويتاي نحنا بزعبا مغرب زارب سلازل لخوي نحنا سبات بمخنيات حطيات كب املاح رحيقنا نيرناينا سب زبله كله حطيو كبر املاح سينو يبلنا افيسون 3:23 ادم مجمر حطيات مسغبره ذا فتره معراف 3 كينا ندحرينا مجمر ازغبرو كاب اغزابير مهدامي دمص اغزابير مسمعه حديمو تحابيو كاب املاخ رحيقو حطياتو ارحقو بدلو ارحقو عمصو ارحقو بعلو قرب غناي كالن سلازي اغزابير مسغن نابانا ملسيلنا ندحرينا ها ابرومي معراف 3 كاب 9 7 10 حدا كم زبل قالالو انتي داي كاباتاتوم نحشلو دو اللهنا الو بزعبا
ናነት አጽረ ይዛረብ ስለዘለው አነደለያ ዘለሁ እኳ አይሁድ ኮነ ወይ ጽራውያን ኩላቶም ይሉ አይሁድ ኮነ ጽራውያን ወይካ አይሁድ ኮነ አህዛብ ኩሉ ሰብ ዘበለ ኩላቶም ትሕቲ ኃጢአት ሙኻኖም ቅድም ከሲስና ኣለና ከምኡውን ተጻሒፉሎ ሓደ እኳ ጻድቅ የልቦን ሓደ እኳ ጻድቅ የልቦን። ስለዚ እግዚአብሔር ጻድቅ ስለ ዝኾነ እግዚአብሔር ቅዱስ ስለ ዝኾነ ሓደ እኳ ብዘይ ጽድቂ ብዘይ ቅድስና ናብ ኣምላኽ ክቐርብ ዝኽእል ስለ ዘየሎ ሰብ ባዕሉ ናብ ኣምላኽ ክቐርብ ኣይክእልን እዩ። ቅጽል ኢሉ ከዓ ከምዚ ኢሉ ሓደ እኳ ዘስተብህል የልቦን ኢሉ ሓደ እኳ ንኣምላኽ ዝደልዮውን የልቦን። ሰብ ኣብ ኃጢአት ኮይኑ ንኣምላኽ ክደልዮ ኣይክእልን እዩ። ሰብ ኣብ ኃጢአት ኮይኑ ናብ ኣምላኽ ክቐርብ ኣይክእልን እዩ። ሰብ ኣብ ኃጢአት ከሎ ኣብ ቅድሚ ኣምላኽ ደው ክብል ኣይክእልን እዩ። ስለዚ እግዚኣብሔር ስሙ ይባረኽ። ንሕና ባዕልና ሰባት ክንገብሮ ስለ ዘይንኽእል፣ ባዕልና ክንቀርብ ስለ ዘይንኽእል፣ ባዕልና ክንጸድቕ ስለ ዘይንኽእል፣ ባዕልና ክንቅደስ ስለ ዘይንኽእል ነቲ ሓደ ወዱ ልኢኹ ምስ ኣምላኽ ኣተዓሪቑና። ስለዚ ናብ ኣምላኽ ክንቀርብ ንሕና ነብሲ ወከፍና ብዚ ዘለና ዓቕሚ ኣይነበረናን፣ ክእለት ኣይነበረናን፣ ብቕዓቱን ኣይነበረናን። የሱስ ክርስቶስ ግና ኣብ መስቀል ደሞ ኣፍሲሱ ምስ ኣምላኽ ኣተዓሪቑና። ክብሪ ነዚ ኣምላኽ ይኹን። እስቲ ዕለልታ ነዚ ኣምላኽ እዩ። ኢየሱስ ጎይታ እዩ። ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 5 ቁጥር 19 ከምዚ ይብል ማለት ኣምላኽ ንዓለም ክዕረቓ ከሎ ኣብ ክርስቶስ ነበረ እሞ በደሎም ኣይሓዘሎምን ኣባና ኸዓ ቃል ዕርቃን በረንዳ በለ ይቐጽል። ስለዚ ኣምላኽ ንሰብ ዘበለ ኩሉ ክዕረቆ ከሎ ኣብ ክርስቶስ ነበረ። ስለዚ በደልና ዘበለ ኩሉ ኣበሳና ዘበለ ኩሉ ኣብ ጽዒንዎ ኣብ ክርስቶስ ጽዒንዎ፣ ክርስቶስ ድማ ኣብ መስቀል ውዒሉ ንሱ ስለና ተቐንዚ እዩ። ብምኽንያት ዕዳ ናብ ኣምላኽ ክንቀርብ ዘይንኽእል ተሓቢእና ንነብር ዝነበርና ሰባት ዕዳና ኸፊሉ ናብ ኣምላኽ መቕረብ ደገ ኸፊቱልና። ስለዚ ኣምላኽ ቀሪቡና ብመን ገይሩ? ብወዱ ብክርስቶስ ኢየሱስ። ስለዚ ኣብዚ ዘለና ኩላትና ሓደ መዓልቲ ድምፂ ኣምላኽ ምስ ሰማዕና፣ ፀውዒት ኣምላኽ ምስ ሰማዕና፣ ኣምላኽ ተዓሪቑኩም እሞ ንዑ ምስ ኣምላኽ ተዓረቑ ዝብል ድምፂ ምስ ሰማዕና ፈቲና ኣሚንና ነዚ ዕርቂ እዚ ሙሉእ ጌርናዮ ኣነ ንስኹምን ኣብ ቤተ ኣምላኽ ኣለና። ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተዘይከፍሎ ነይሩ ግን ኣነ ንስኹምን ኣይምተዓረቕናን፣ ኣነ ንስኹምን ናብ ኣምላኽ ኣይምቐረብናን። ምክንያቱም ኣብቲ ዓንተ ወይ ዘንበብናዮ ኤፌሶን ምዕራፍ 2 ካብ 11 ጀሚርና ክነንብቦ ከለና ከምዚ ኢልና ነርና ብመስቀሉ ገይሩ ሲ ነቲ ጽሌታ ገይርዎ ቀቲሉ ናብ ኣምላኽ እንታይ ገይሩና? ክብርን ኣምላኽ ይኹን ናብ ኣምላኽ ኣቕሪቡና፣ ክርስቶስ እዩ ናብ ኣምላኽ ኣቕሪቡና። ሓሓንሳብ ክንዛርብ ከለና ኣነ ንጎይታ ክረኽቦ ከለኹ ኣነ ንጎይታ ከምዚ ኣምላኽ ይረኺቡካ። ንሕና ድማ ደኣ ከም ኣባጊዕ ተባሪርና ዝነበርና፣ ብዘይ ጓሳ ዝነበርና፣ ፋሒልና ዝነበርና ብመንፈሱ ገይሩ ንልብና ረቲዑ ናብ ኣምላኽ ኣቕሪቡና። ኣቐዲሙ ዕዳኻ ኸፊሉ ዓመፅቲ ከለና፣ ርጉማት ከለና፣ ክፉኣት ከለና፣ ጸላእቱ ክንስና ጐይታ ኣብ መስቀል ሞቱ። ኤፌሶን 1:7 ክዛረብ ከሎ እንታይ ይብል? ብኡ ብደሙ ምድሓን ማለት ከምቲ ሃብቲ ጸጉ ሕድገት ሓጢኣት ኣሎና። ስለዚ ሕድገት ሓጢኣት ረኺብና፣ ብደሙ ምድሓን ረኺብና። ስለዚ እግዚኣብሔር መስገን እዚ ኩሉ ዝዛረቦ ዘለኹ ካባና ወላ ሓንቲ ነገር የብሉን። እንትርፎ ብእምነት ነቲ ዝተገበረልና ነገር ካብ መቐባል ወፃኢ ኣህዋተይ ኣብዚ ምናልባት ቸርች እንዳተመላለስኩም ፕሮግራማት ስሩዕ እንዳተኸታተልኩም ንክርስቶስ ኢየሱስ ከም ግሊ መድሓን ይኹም ጌርኩም ዘይተቐበልኩም ሰባት እንድሕር ኣለኹም ኮይንኩም ክነግረኩም ቤተ ክርስቲያን ምምጻእኹም ጋራንታ ኣይኮነን።
ፕሮግራም ምስታፍካ ጋራንታ ይኮነ ንህወትካ ሕተታ ንገዛ ርስኻ መርምራ ኣነስ ንክርስቶስ ኢየሱስ ኣሚነ ምድሓን ረኺበ ድየ ውሉድ ኣምላኽ ኮይነ ድየ ኣሕዋተይ ሓደ ምስክርነት ክምስክረልኩም ሓደ ግዜ ትምህርቲ ድሕነት ኣምህር ተባሂለ ንሓደ ሰብ ተዋሂበ ኣጋጣሚ ሓሙሽተ እዮም ነይሮም ኩሎም ሽዑ ብዛዕባ ምድሓን የምህር ነይረ ብዛዕባ ምድሓን ኣምሂረ ምስ ወዳእኹ ሽዑ ምድሓን ናስ መን እዩ ዘረጋግፀልና ኢሎም ተቓል ኣምላኽ እንታይ እያ ትብል መንፈስካ ምስ መንፈስ ኣምላኽ ኮይኑ ይምስክረልካ ቤተ ክርስቲያን ሰርቲፊኬት ስለ ዝሃበትካ ድሒንካ ኣለኻ ማለት ኣይኮነን ውሽጥኻ ዓሪፉ ኣሎ ዶ ሽዑ ኣብዚ ማእኸልና ከማና ኣሎ ከምዚ ኢሉ ሓቲዙ እኒአ ኣፈወርቂ ኢሉኒ ኣነስ ኣደይ ኣማኒት ስለ ዝኾነ ቸርች መላለስ ሕጂ ከዓ ተምሃር ስለ ዝበለት እኒአ ዝመላለስ ሙሉእ ለይቲ ድቃስ የብለይን ተመይቲ ኣነስ ናበ እየ እንዳበልኩስ እየ ዝጭነቕ ኢሉኒ ሞ ድሓን ምሰዲኻ ተማኽር ምሰልክዎ እንታይ ክማኽረሉ መዓልቲ ምድሓን ሕጂ እያ ኢሉኒ ኢየሱስ ጎይታ እዩ እንታይ ክማኽረሉ ኢሉኒ ሽዑ ሓደ ካብ ካቶሊክ ባክግራውንድ ዝመፀ ነይሩ ንሱ ኣነ ገርመካ ኣፈወርቂ ኢሉኒ እንዳ ካቶሊክ ከለኹ ውን ንመድሃን ያለም እየ ዘምልኽ ኣነ ምድሓንያ እንዳ ካቶሊክ ከለኹ ውን እርግፀኛ እየ ኢሉኒ ጎይታ ባረካ እርግፀኛ ምዃንካ እየ ዝደሊ እምበር ፀገም የለን ኢለዩ ከይዱ ገዙ ሰዓት 9 ፈረቓን 10 ኸውን ደው ኢሉለይ ኣፈወርቂ ኢሉኒ ክድቅስ ኣይከኣልኩን ኢሉኒ እንታኹን ካደይ ትድቅስ ዝድሓነ ዳ ኣይድቅስ እንዲ ኢለዮ ኖኖኖኖኖ ሕጂ ተረዲኣትኒ ኢሉኒ እታ ምድሓን ሕጂ እያ ተረዲኣትኒ ስለዚ ሕጂ ጎይታ ክተቐብለኒ ለካ ኢሉኒ ድሓን ፀገም የለን ፅባሕ ንረአ ከምስበልኮ ኖኖ ኣብ ሰብ ጃቫሉ ክፅበየካ እየ ሕጂ ምፃእ ኢየሱስ ጎይታ እዩ እንታይ ክብለኩም የደልየ ምድሓንና በዓልና ኢና ነረጋግፅ መንፈስና ምስ መንፈስ ኣምላኽ ኮይኑ ሲ ይምስክረልካ ኣሎዶ እስኻ ውሉድ ኣምላኽ ኢኻ እንተሜትካስ ናበኢኻ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኣብዚ ክንዛረብ ከለና እንታይ ኢና ንብል ዘለና ጎይታ ኣብ መስቀል ወዲእዎ እዩ ናብ ኣምላኽ ኣቕሪቡና እዩ ካባና ዝኾነ ነገር የለን ሓንቲ መዝሙር ኣላ ኣምሓርኛ ብጣዕሚ ዝፈትዋ የከፈልኩት የለም ስለ መዳኒ የከፈልኩት የለም ስለ መዳኒ እንዲሁ በነፃ የዳንኩት እንዲሁ በነፃ እንዲሁ በነፃ ነው እንዲሁ በጸጋ ብነፃ ይነድሕና ዋላ ሓንቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ኣብ መስቀል ጥብ ትብል ነገር ዝወስኽና እያ ነገር የለን ስለዚ ኣብ ማእኸልና ትመላለሱ ዘለኹም ብነፃ እዩ ምድሓን እየ ዝብለኩም ዘለኹ ረኸቡና ጠቓኹም ዘሎ ሓዊ ረኸብዎ ከመይ ገይረ እየ ዝድሕን ኢልኩም ነገርዎ ይዛረብ ኣለኹ ምናልባት ላይፍ ትከታተሉ እውን እንድሕር ኣለኹም ኮይንኩም ኩሉ ሰብ ሰንበት ሰንበት ፕሮግራምና ብምክተታተልኩም ጎይታ ባረኩም ግን ሰንበት ሰንበት ፕሮግራምና ስለ ዝተከታተልኩም ሂወት ኣለኩም ማለት ኣይኮነ ሎሚ ክትውስኑ ኣብ መወዳእታ ድማ ፃውዒት ክንገብር ኢና ክብርና ኣምላኽ ይኹን ምክንያቱም ቃል እግዚኣብሔር ክዛረብ ከሎ ኣብ ክንዲ ክርስቶስ ልኡኻት ኢና እሞ ምስ ኣምላኽ ተዓረቑ እንዳበልና ንልምነኩም ኣለና ንሕና ኣሕዋትኩም ምስ ኣምላኽ ዝተዓረቕና ንዑ ተዓረቑ እንዳበልና ካብ ምልማን ወፃኢ ንገብሮ ነገር የለን ስለኹም ከዓ ንፅሊ ኢየሱስ ጎይታ እዩ ሎሚ ዝያዳ መልእኽተይ ግና ናባኹም ናባይ እዩ ነቶም ብክርስቶስ ኢየሱስ ናብ ኣምላኽ ዝቐረብና ኣሕዋተይ ቀሪብና ኣለና ኣብ የማን ኣምላኽ ኣለና ውሉድ ኣምላኽ ኢና መንግስቲ ኣምላኽ ወሪስና ኣለና ኣብዚ ሕቶ የብለይን ግን ብህይወት ክንመላለስ ከለና ናይ ቀረባ ርሑቓት ከይንኸውን ስክፍታ ኣለኒ ኣምላኽ ቀሪቡካ እዩ ብወዱ ብክርስቶስ ኢየሱስ ኣቕሪቡካ እዩ ኣቕሪቡኒ እዩ ግን ቀረባ ኮይነ ድመላለስ ኣለኹ ዋላስ ህይወተይ ከመይ ኣሎ ቃል እግዚኣብሔር ክዛረብ ከሎ ንኣምላኽ ቀረብዎ እሱ ከዓ ክቐርበኩም እዩ ይብል ንዓለማውያን ኣይኮነ ተጻሒፉ ንኣይናኹም እዩ ተጻሒፉ ንኣምላኽ ክንቀርቦ እግዚኣብሔር ሕጂ ኣቕሪቡናይ ክንለግቦ ኣቕሪቡናይ
اب حقفو كن ملالس اغريبون ناي مسلو بحبرت كن نبر اغريبون ناي اما عدو كن ركب اغريبون ناي جن نحنا قريبنا يولانا تعمي امزحف قدوس ابونا داويت نابنك سنت مسمتا حدا حتو حاتيتو أبقال أي ساميئين معرفة شعاته أنا نبيت سأول محرات كقبر دليل لخويل سلازي كبيت سأول سي محرات كقبر اللو زخل سب اللو ديوي لامو حاتيتو شعو خمزي لامو ما في بوشة زبهال وديوناتان سنكول عقم زي بلو السون مزيو نداويت كمسكر اللو خلو كلبي إلو نغزارو سوغالي سوا اللو إلو أمسو ليلو محرات كغبر اللو أمسو ليلو مزيو مفي بوشت أنا دعا زيت أكم سبخمي جيراب كن محا قرب انت أخات غبر أن مزي اللو خيلو يسوس قويتاي داويت كم زيلوا محرت كجبر الخطر عايز يكونس أما أدي مساي كتب الليخ كبرنا عملاخ يخون أما أدي مساي كتب الليخ أما أدي نقص كل سام مساي ورتك تكت كبرخا كتب الليخ تعطينا قدر عصير تسرد سندحرنا خا ورتك دم ما تيجي كبر نبر يبل أما أدي نقص يركب نبر أهواتي أجزاءهير كقربنا خلوا ورتك أما أدو كن ركب ورتك عم منفسك الركبي ورتك عم تقوك نوكلي ورتك نقالون نمنفسون كن تسمي لومي أهواتي اكزي أبهر زر كبلو ما عددنا نقدم ولس كم يلنا سين قزار رسخم حرات تتوا أملاس أملاخس يقربن الله أنا خنا أملاخ يقربو الله خدو ورتك أم نقص ما عدل الله خدو ولس أبزت عملي يسوس قويتاي يرد عني كم هزبن حلفو زلنا يرد عني قدوسان يرد عني أنو نسخو ميزل الله قالينا بتميت نساقة زلنا فلتي قالينا بحمام نساقة زلنا يفلتي قالينا دهاي سدرانا سئنا بچنك زلنا يفلتي قالينا هاقرنا مودات عانتا يكخوني إلنا بچنك زلنا سبات مغانا يفلتي قنت مفتح عم عدي قويتا يزلو أت مفتح قنا مسك زيابهر مغرب يزلو بحمام مغنات كاب ما عدك زيابهر كاب حبرتك زيابهر كاب فقرك زيابهر كتهدم كترحك كتطفى زي كونس حلفا خمان كتقروا يقباك نحلفا أبكابا لقاران حدا حاو رخيبية أبيت أملاخ نويحك تأفيو بروح حاوه انتا غنكا كاب شرش تأفيخا أزيس ناخس صبق خويني سمعك كم يلا خمس والكو كم زيلوني ندانا بعد فورك إيه أيكون أنا تشرش كم زيلوني لجزء رأسي كمان فن في نيا الله خويني لجزء رأسي كمان فن في نيا كري أخمن تسألي إياه الله خويني كم يجرى أكون بسان ما أخلك قرب كم يجرى أنا سين أبغى أملك قرب كم يجرى سأ بحبرة أملك يمتص ترين عندي هذا اللغة مش كارن بمستن تعالي خطر إن اللغة أنا سن أجزي أبهر يدليه أجزي أبهر سن أيد ليني حوي نافق كامبر حلف أخماني دليه كامبر حوي كم زل لغا يوم مثا اكزي عبير كتا ساكاي اكزي عبير كبرت عكاي
ይኹን ክትመጽእ ከለኻ ኮብ ሓይልኻ ይኹን ከንመጽኢኻ እግዚኣብሔር ጸጋ ኣለዎ ጸጋ ኣለዎ ምጽእ ናብ ጐይታ ሓለፋ ኸማ ንጐይታ ክትቐርቦ ይግባእካ ሓለፋ ኸማ ኢየሱስ ጐይታ እዩ እዚ ኣሕዋተይ ዕብራውያን ምዕራፍ 4 ውነውፅእ ምዕራፍ 4 ካብ 14 ጀሚሩ ዘሎ ደጊም ብዘይ ሓጢያሲ ብኩሉ ከምዚ ኸማና ተፈተነ እዩ እምበር ብድኻምና ክድንግፀልና ዘይክእል ሊቀካናት የብልና እሞ ብሰማይ ዝሓለፈ ዓብዪ ሊቀካናት ኢየሱስ ወዲ ኣምላክ ካብ ዝህልወና መማና ነፅንዕ ስለዚ ምሕረት ክምንቲ ክንቅበል ብግዜ ፀበባዊ ንረድኤት ዝኸውን ፀጋ ክንረክብ ብትብዓት ናብ ዙፋን ፀጋ ንቕረብ ብግዜ ፀበባ ረድኤት ኣሎ ኣብ ጐይታ ጥራይ ማዓዱ ተረኸብ ኣብ ልዕሊ ሓጢኣት ምሕረት ኣለዎ ምሕረቱ ንዘለኣለም ይነብር እዩ ጥራይ ናብ ጐይታ ቐረብ ናብ ጐይታ ቐረብ ገሊና ይፈልጥ እየ ብሕማም ምኽንያት ሕክምና ፈቲና ኣይተፈወስናን ቸርች ተመላሊስና ኣይተፈወስናን ስለዚ ኣብ ክስቶዶ ይርከብ ኣብ ክስቶዶ ይርከብ መወዳእታ ኣብ ዘይንፈልጦ ፕሮግራማት ኣብ ዘይንፈልጦ ቦታ ኸይድና መሊስና ማእሰርቲ ዝወሰኽና ፈልጥ እዩ ተፈዊስና ዘይኮነስ ከይድና ማእሰርቲ ወሲኽና ኣሉ ሓወይ እግዚኣብሔር ኣይድንጉይኒ በፅሓካ እዩ ክበፅሓካ እዩ ብርግፀኝነት ክበፅሓካ እዩ እግዚኣብሔር ኣብ ውሉዱ ጨኪኑ ኣይፈልጥን እግዚኣብሔር ኣብ ደቁ ጨኪኑ ኣይፈልጥን እዩ ክበፅሓካ እዩ ጥራይ ንውቕረቦ ኣነ ምስክር ኣብ ህወተይ ምስክር ልዕሊ ዓመት ኣብ ዓራት ኣይኮነን ኣብ መሬት ተደርብየ ዓንዲ ሕቆይ ተሃሪመ ሕክምና ይንኽእሎን ኢና ኢሎምኒ ኣብ ዓራት ክድቅስ ኣይክእልን ዓቕማ ኣይነበረንን እዚ ደው ኢሉ ሕጂ ዝሰብከብኩም ዘሎ ቃል እግዚኣብሔር ዝዛረብ ዘሎ ፍርቂ ሰዓት ጠጠው ክብል ኣይክእልን ነይረ ፍርቂ ሰዓት ጠጠው ተኢለ ፍርቂ ሰዓት እንታይ ገብር ኣለኒ ክድቅስ ኣለኒ ፍርቂ ሰዓት እንደገና ኮፍ ክብል ኣለኒ ኣይክእልን ነይረ ፕሮግራማት ኮለሊላ ኣይኮንኩም ተፈዊሰ ክነግረኩም ኣብ ቅድሚ እግዚኣብሔር ይነብዕ ነይረ ልክዕ ከም ልማደይ ከዓ ከምቲ ዘካርያስ ከም ልማዱ ዝመፀ ከም ልማደይ ከዓ መፅ ሓደ ሰብ ተስ ኢሉኒ ተስ ፅሊኤልካ ፍቓደኛ ዲኻ ኢሉኒ ፀሊዩለይ እንሆ ጠጠው ኢለ ንእግዚኣብሔር የምልኻ ኣለኹ ኢየሱስ ጎይታ ኮለል ካብ ምብባል ፈውሲ የለን ኣሕዋተይ ናብ እግዚኣብሔር ካብ መቕራብ ግና ፈውሲ ኣሎ ናብ እግዚኣብሔር ቅረብ ምናልባት ኣብ ጥቓኻ ዘሎኮ እግዚኣብሔር ፅባሕ መልእኽቲ ሂቦ ብኡ ክትፍወስ ትኽእል ትኸውን ኣይፈልጥ እ ናይ እግዚኣብሔር ኣሰራርሓ ናይ እግዚኣብሔር ኣሰራርሓ ኣይንበፅሖን ኢና እቲ ንኣኻ ከቕርበካ ወዱ ኣብ መስቀል ዘውዓለ ብደሙ ዘተዓረቐካ ጐይታ ብዛዕባኻ ግዲ ኣለዎ ብዛዕባ ይግዲ ኣለዎ ጥራይ ናብ እግዚኣብሔር ቃ ኢየሱስ ጐይታ እዩ ናብ እግዚኣብሔር ንቕረብ ክንብል ከለና እሙንቶና ኣብ እግዚኣብሔር ንግበር ትውክልትና ኣብ እግዚኣብሔር ንግበር ክስቶ ኣብቲ የገልግል ኣሎ ክስቶ ኣብቲ ይርከብ ኣሎ ኢልካ ኮለላይ ትበል ኣነ ክነግረካ ጐይታ ኣብ ዝርከበሉ ግን ተረኸብ መንፈስ እግዚኣብሔር ኣብ ዘለዎ ግና ተረኸብ እግዚኣብሔር ኣብ ዘለዎ ተረኸብ ብዙሓት ኮሪና ኢና ኣሕዋተይ ናይ ዘመንና ቆሮንቶስ
أنا ناي كستو إيه تباهيل تفلالي كلهم خاتبتينهم كلهم خاتفين ناي كستو أي كون كان السخان أي قوي تايها بس أنا ناي قوي تايز بي كبرنا أملاخ يخون نحن ناي قوي تاينا ناي كستو أي كوننا ناي كستو أي كوننا سلازي كستو أقل قلوت كبير فخلو نحن خاكا بيوت انتفى سوات أي كوننا بدومو زعاد قلنا قوي تاي أقل قلت مالت ناتنا بوت هلنا ناب أملاخ نقرب وانجل نسبككم ناب أملاخ مسقربكم قنانا أملاخ يخون ناب أملاخ بمفلات نختعابينا ندق فوقكم منبر ناب قزار سناي نقربكم منينا بدو مزعدقكم يسوس كرستوس كبرنا أملاخ يخون يسوس قويتاي نقراتك زموتة تسفى زغورتك الله أبك زيابير تسفى له أرابك زيابير تسفى له أرابك زيابير تسفى له يسوس قويتاي إيوب أربعة عسرت أربعة كم شوعاتك سبت شعاتك زاربك الله خمزيلو أمسي تسفى له أنت تقرت أقوى مليسو يتقطع ولدوتها تخا أيوداني نات كان قرت تسفى قريت قال لها مني تسفى قريتك من قصديو من قصدي نزل علم عيت أن عنيو نات كان من قصدي نزل علم تأني عدو ذبلي سلذي قداي كان أبغى زياب هيرنبر ناب سماي تقربه أتزموتا أمي تتعي كاب كونا بتألق زيابير ناتكا نقرون كتتعي سيناتي نقر كتتعي زبن كبرنا عملاخ يخون بمنفسك زيابير كتتعي لومي بلك كان لهو كالك زيابير سلزخون كالك زيابير محق سلزخون ناتكا نقر كتتعي ناتك نقر كتتعي بمنفسك زيابير كتتعي بمنفسك زيابير كتتعي زيابير كم قلوي أي كونن زت سبر متسجن حدش نقدر مقباري خلي كبرنا عملاق يهون يسوس قويتاي سلازي إخزيابير أموني أبغ إخزيابير تصفى نقبر حتوتة هلك كاري مبزحتنا حتوين دي زي تملسة هو حتى خاي تملسن قنا بك هيركات ملسو تدلي ابيك هيركات ملسو تدلي كم زخمانا اساف حتو نيرو باساف تدناغيرو نيرو قن حدا نغير غير نام مقدساتي كبرنا عملاخ يخون نام مقدسو قريب نام مقدسو مسقربه ناب هلونا عملاخ مسقربه ناب تياو غويتا مسقربه ميسترات تغليص كبرنا عملاخ يخون يسوس غويتاي دانيئلون اندحرينا يو انه كلهم طبيبيان يقتلوا كبهالو خلو زغبروا نغر حدي حلم مفتاح تساينوسي غادو يكو زحاله مده تچنقلوس زي حلم زي فتحة وهي لغتة دانيال جن أي جنون أنت عيله نتوما حواتو كوابيلو نوعنا إنساني كبرنا عملا خيخون ميسترا زجلس عملا خنات كاي أرنا تيو ميسترا زجلس عملا كاي سلزي ناب كالي كولل كم مبال ناو ملقاب كبرنا عملا خيخون سناب قوي تعمل قاب يخون اللي بلو أمين دو سلازي كابانا زد الله انتايو دهرنا عملاق قريبون نايو كابانا زد الله ناو عملاق مغرابي ناو عملاق مغرابي كمي قيرنا ناو عملاق مغرب كم تعانتو يزبالكو أما أدي اتنقوس كل سابك الركبان لنا بروغرامات كسر راح الله حواتي
ترى برنامج ايكون الناي تشيرش برنامج كلته ويسلسه بسم مستكو محامس السمامعو انا ما خلكم ركب زبله هياو املح اما خلنا يركب سلازي بيتا كريستيان برنامج كسرع خلاصي اس خامس املح تراخبلو دقه اتخفز اللامبر كالي برنامج ايكون تتسرع مخنياتهم اب اخيبا مزمور الله اب اخيبا مغلاص الله اب اخيبا تنبيت الله اب اخيبا راي الله سلازي بيتا كريستيان تا يتكبر مالتيو برنامج تدالو ازي معدي معدي نزم عدي نعكا أبزم عدي زي تركب كنسها حتو هاي تملسن تبالكا كزي أبير من البطاف تبروغرامتي حتو هاك ملسي سبيكا تهالو أخ زي أبير سبيكا لو سلذي كزي أبير أبزر كبور مركب يخشنا والاس مجم أما خلنا بابور دليو أما عرف أبتوبس كيدو زي سبيل حكين دي ألو دي همتلنا املاخ سورنا بابور تدليها امناي بابور ستيشن خات خيت باس ندهر دليها امناي باس ستيشن خات دلي سلازي ناي املاخ نغر ندهر تدلي الله خوينكا امناي املاخ ما ادي خات مت سلازي ناي بيت كريستيانات بروغرامات احواتي عششاي تبلوا هم سيل عششاي تبلوا كندي لزمانات حتو زخوننا ميسترات كفتح خلو ريناينا هم سيل ناي زوباتات اغلغلوت عشش هاي تولو اب زوباتات خندي ناي شكر حمام خندي استفلا لي حمامات كفوس خلو ريناينا ناي سنبت بروغرام ناي حصانات دقنا بروغرام ولا عشش هاي تولو احواتي سنبت كتمصو خلوكم احواتي كمعدكم كابتا ناي صلوت غزي ندحر جميركم عبي بركه الله احواتي زيت فرارقه تخفالنت هاي حلونا كم مجمرة جميرنا قرمكم تشرشكو ناي كريستوسيا كريستوسيو أبززلو منفس كدوسيا أبززلو من اللو مسب قطر بچم بزرد عناك نقرأكم ناي كندا انترويو تتأويعسي من اللو دحر ساعات دونجو يزخييت من اللو يركب دخو يركب دو يخول اچم انا ازين وحي غير الله ناي كندا انترفيو زبط حسابسي ناي كندا تراكي مثلكم اقوتهم كم زنو 15 يمزخدو منفس قدوس زاكل قص يركا كن املح زاكل قص يركا كن امصاصانا خمي انتو يا حبتنا صلوت كتمرح خلنا سي ام أوزات أنا سيت همزات أنا تيجا برويو سلزي كم يمزين أحواتي مهرات قبرو لي أتهم أمزمور زمز أخم نيجزي أبير هلونا ده سيسكم خون خل برجز أجزي أبير محر عمل أصل زخانة جن بزوع برختات حليفكم أتهم صلوات كجمر كلو جميركم عبد البروغرام زنبركم خا بزوع برخت عملخ تخافي لكم يخم ويتباركم كبرنا عملخ يخون سلازي بولكنا يخون محبر عبتدالو معدي أحواتي سيريس يخون هحان سابسي اكزي أبهر تشاكينو اللي دمتون ديسي إنا زولو سباتي ركبي اكزي أبهر ززارو تنسمع ويخا عدل تزوها بنا كزي عبيرسي ودي تشكينو اللي تأفي انو ديب لنا يخو حانتي علالك نقراكم حادة قول عاسي نبو نافقو اتا ابو قالو كمزي حجي احان سابدك ايزولو نمالاتيو دادي قزاسي أولادي يلني لهم يمزحتهم، مزوز عقدي سلسلة أنا وجزاه مالتي، عجز قال عادي، أبوه يسأله كل سب، وين مشيت كم تخلو، يرخبو، حقف مسبب له هذا يدك استقال عه، نبو عيل وايفلت المسبب تتأوي تايفلتن، هذا كذي جن بابا لو مكتب بيلو تتأبيه،
بابا إلو دوان كها خل ساب أمسي ختمز أنجي خات خير إلو سرح سلز خانة ودي إلو نمعلت خندي خفل خير إلو عشرة دولار إلو دكيس بس بحيتها أذنجي عون أبو بابا إلو عشرة دولار بهبني إلو أنت هذا اللي خير نحن هبني إلو طبعا أبو خا هيبو سني حلو ما بالك على معلت نجوا أبو تس مسؤول دادي إنك عشرة دولار لو ما أنت جزاو علي إلو دموز كايبا كالهو عال ازغل عزي ابو نافقو احنا خبونا ننافقو نخو ننافقو نخو نكزيابير السو ينافقنا ايو كم زنافقنا قال اكزيابير كزارب كلون تايبلسي اعين تكزيابير نابت ادقاني اعزانو دما نابت صلوتن ينافقك تفوتو وسبسي تدحرو دعين تخمي خيد أجزاءير خاصة لذكرة كاسي كل سبب دحرقة عنده يتم تكا أنت هيك بيلي خون وديلوس تني لو خاي سمع إحنا قلنا إن زارب زلوا تكمل كزارب تني بالجزاءير نحنا يتزاربنا كرينا قولي حيبل كن ود خلنا ودي وديقو إن كاسي مفتحي بلنا ما بين ممكن سمع مفتح بجزاءير يز نبل نجزيابير خاين سمعون مخنياتهم نجزيابير أبي يزركم إحنا وقالوا يزركم بمنفسه يزهر منفسه أبزل لو قالوا أبزل لو يلنا لو محواتي نيك قال نيت صلوت مسوينا نحد نجزيابير يتبين نال نجزيابير يدلين نال محواتي ينافق النال لو نجزيابير نجزيابير نافق النال لو ينافق النال محواتي داوي تخمي له حقي إرابنا عين مايت كم تنافقسي كبرنا عملها يقول كم رونا بالنخون السنة نافقون عملها يسوس قويتاي يسوس قويتاي كبرنا عملها يقول توم نجزي أبي هرزق أربو أحواتي أتوم نجزي أبي هرزنا فقوم أجزي أبي هرخات صوري كافلومي صوري كافلومي سين أجزي أبي هرز صور ذلكم لا يفتنوكم مني أي فتنوكم مني أجزي أبي هرسيد صور ذهبوكم سبات إلى أي فتنوكم مني أتوم نجزي أبي هرز قربو كل سبب أجزي أبي هر نمن كل أخي قبل كله نعيل أخ يبلو أجزي أبهر كل سبب من كل أخي يبلي أجزي أبهر من الله أمونجو أبتنقع دوز بلي لحتتي كن ركب له إذا تصور كن تصور نحر كينا كرب كن بلو لنا مغنياتهم دمتون كن اللي يقولوا يبو خبر الناس بس قال أجزي أبهر نسدو من غمران كتفكو قربو يدليب من الله زقربني مسو خيدسي نزه نغير زي كزارب امنغوت نقعسي دو كبل الليلنا ابراهام كيدو ابراهام نغيرو ابراهام صادق مستي حاتسي تاي تغبرخا حبيركاس تطفد يخا اغزيابير اغزيابير بحري خا يكونن سلازي 50 سبت هالوخه 40 سبت هالوخه أنت أبلك أبكر مجزي أبهر أنه كل من كله كمالد كله نريه أرى واصل أزخون لومي أبز زمن زي مجزي أبهر كأ أمونغو سبن أمونغو أملاخن أبكر دي كريستوس لوخات كل أخيدة اللي عالو لوخ كل أخيدة اللي عالو سم السبز عرق سمس أملاخ زعرق سبيد اللي على سلازي أب كند كريستوس لو خاتنا مم سأملاخ تعرقون دابلنا نلمنا لنا كبر كله بأولوس لومي مس أملاخ تعرقو إلو كل أخذ خل أمون قنا أزيز أرزي كردون دحركوينو مجمرانا أملاخ يقارب ذلو مغنياتهم أملاخ نتحاد ودو بجا زحلفو
اب كن ميخم زلو تقسي رايوا ام لاخ بتحد ود زامن كلنا يزلالم هيوت متان كركم بركه يطف نحد ود بجا سما حق ساك اندي سايغبر نعالم افق سلازي ام لاخ لبو ابي كم زلو تردو مالتي نا ام لاخ يقرب كا يغنا لبو ام لاخ رد انا يكلني سلازي اغزي ابهر مسكن اغزي ابهر نقربو ግን ሀደ ነገር ከነግረውኩም ህጁን ምርጫይ አምላክ ናይ ምርጫ አምላክ ለሞን ይነግረኩም አለሁ ተዘሐሸ ይነግረኩም አለሁ አነ አትዝበለጸ ይነግረኩም አለሁ ግን ምርጫይ ምርጫይ አሳፍ መዝሙር 73 ከዛረብ ከለታይሉ አቶም ካው አምላክ ዝርሕቁ ዘበሉ ሁሉም ታይገብሩየም ክጠፉ እየም ይሉ ናይ ግና ናብ አምላክ መግራብ ይሕሽ حواتيك نقراكم كاب عملاخ زرحق زبلا خلو كتافي نعين ناخو من ذوات عنا ناو عملاخ مغرابي انت دخمنا كبرت عناي انت حذننا كتسانان عناي انت ودقنا كتسا عناي اب دخام كا يخون اب حذن كا يخون كتاس اب زخون يخون اب بيت عملاخ مس عملاخ يحشكا امين دحشنا؟ امين رحشنا كبرنا املاخ يخون مرجعي اساف مرجو تزاري ناي ناب املاخ مغرب يحشنا استي مزي حسب السماء ما انت له مسا يبل ناي مسا املاخ مغرب مخان يحشني امين دو امين دو كبرنا املاخ يخون مخنياتهم اتا املاخ كذا دنقصلك املاخي زحليل كاملاخي زفكرك كاملاخي يحاليل ليو يحاليل يدنقصلي يدنقصلي يحاليل ليو يحاليل يدنقصلي يدنقصلي كبري يخنو خبري مسكانه يخنو مسكانه كنبري ابيت املاخي كنغري دغنت يسوسي كبرنا املاخ يخن ابيت املاخ تنبر فقاد املاخي يسوس غويتاي حنت حتوك حتكم امو ايتفتننا خم تبلون رغصنياي جنكا اول بيس لزلك زاربي نتفكر وسب كف لكم كتعللوا خلهم جيزي ينوحاكم دو يحذركم ملسك دلي ها انتي يحذركم ديت دلي وسب مسوك تخونو خلوهم ك جيزين وحاكم دو يحطركم جملسكم لي اللهم قيت اباركم ازي اغنى يتملسوا لي نوش تخم ملسوا لا صلوت ينو حاكم دو يحطركم حنت ساعات صلوت سي عمت دو تخونكم ولاس 10 ساعات سي حنت ساعات تخونكم كتصليو خلوهم قال املاك تنبو خلوهم سي حنت ساعات عمت دو تخونكم ولس عسرت ساعتان بيبكم سي حنت ساعات زنببكم خمان زي مسلكم ناخوم قدي في الله نصلي هللويا هللويا يسوع روشي لربد يا ري لربا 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 سي حواتي اندا تملسنا እንዳ ተመለስና ሲንጸልይ እንዳ ተመለስና ሃሌሉያ ሮሽ ሄደለ ረበዲያ ለራማሶን ቶሮዶሽ ካላራባት ያሬ ለራባላራባ ለራባዶስ ኤራዳ ለራባላራባዶስ ቅርብ ቅርብን ተበልኩኻ ቅርብ ቅርብን ተበልኩኻ መመሊስካ ስንቶ አምላክ
ሲያዋቴ እንዳጸለና ኸለና ሎሚ ከምቲ አንተ ወይ ዝበልክዎ አምላኺው ወዲዎ መስቀል ስኻት ገብሮ ነገር የለን ጎይታ ዕዳኻ ኸፊልዎ እዩ ኣብ ላይፍ ትከታተሉ ይኹን ኣብዚ ጉባኤ ዘለኹም ሎሚ ሓደ ዕድመ ክዕድመኩም ኣብ ክንዲ ኣምላኽ ኣብ ክንዲ ክርስቶስ ኮይነ ይልምነኩም ኣለኹ ምስ ኣምላኽ ተዓረቑ ምስ ኣምላኽ ተዓረቑ እዚ ደገ እዚ ንኣኹም ክፉት እዩ ዘለኻዮ ኩነታት ብዘየገድስ ዘለኻዮ ኩነታት ብዘየገድስ ሕጂ እግዚኣብሔር ህይወት ክበክ ደሊ ኣሎ መዓልቲ ምድሓን ሕጂ እያ ስለዚ ኣሕዋተይ ኣብ ዘለኹሞ ኣእዳውኩም ምልክት ክተርእዩኒ ብምሕረት ኣምላኽ እልምነኩም ኣለኹ ንክርስቶስ ኢየሱስ ከም ግሊ መድሓኒኹም ጌይርኩም ዘይተቐበልኩም ሎሚ ፃውዒት ይቕርበልኩም ኣለኹ
أي تحفروا تمحيسكم هم زمتاهم دقفوهم حافا بلون العلي حافا بلون العلي نكرستوس يسوس كم قل مدحانيكم غيركم زي تقبلكم لومي مدحان كونلكم لومي مدحان كونلكيو مدحان تراي زي كون حمامكم الرقيف كتخريخي حتى هون كملاسي هناتم اغزيابهير هياوي أتنم لخو أملاخ هياوي تمحيسكم هم زمتاهم دقفوهم